Алла бүгінгі ашылып жатқан қасиетті Алланың үйі, Әли Мұхаммед мешіттің ашылған есігін қиямет қайымға дейін ашық болуды Алла нәсіп етсін. Осы қасиетті Алланың үйі хақ дініміз исламды кеңінен халыққа насихат ететін орталық болуды Алла нәсіп етсін. بىزنىڭ مانا ئەلى مۇھەممەد مەسچىتىمىز شۇنداق چىرايلىق قەد كۆتەردى. ھېچكىم كۆز يۇممايدۇ، بۇ مەسچىتكە قانچىلىك كۈچ سەرپ قىلىندى. شۇنىڭ ئۈچۈنمۇ مانا مۇنى مۇشۇ يەردە تىك تۇرۇپ، بۈگۈنگە قەدەر مۇشۇنداق تىك تۇرغان ئىنىم دىلمۇرات ھاجىمنى تەبرىكلەيمەن. قېرىندىشىم، مانا مۇشۇنداق چىرايلىق بىر مەسچىتنى كەڭ، چىرايلىق، يورۇق، 5000 ئادەم پاتىدىغان مەسچىتنى بۈگۈن بىز قەد كۆتۈرۈپ تۇردۇق. مۇشۇ مەسچىتتە ياخشىلار، ياخشى ئىشلار، بىرلىك، ئىتتىپاق مۇشۇ مەسچىتتە بولسۇن. ھەممە كەلگەن قەدەمنىڭ ساۋابلاردىن يازسۇن. Аллаху акбар! Аллаху акбар! بۇ مەسچىتكە بۈگۈن كېلىپ شۇنداق خۇشال بولدۇق. ئىچىگە كىرىپ ئولتۇرۇپ چىقتۇق. شۇنداق چىرايلىق، ئەمدى شۇنداق چىراغ سېلىنغان. كۆڭۈلنى چىقىرىپ، ھېچنېمىنى ئايىماي، بىزنىڭ ئۇيغۇر بالىلىرى، ئۇيغۇر قىزلىرى ياردەم قىلىپ، خانىم-قىزلار ياردەم قىلىپ، ئىشلىگەن رابوچىلارغا تاماقلارنى ئەكېلىپ، شۇنداق چىرايلىق پۈتتۈردى. بىر يىلنىڭ ئىچىدە مۇشۇنداق يوغىنىتىپ، كېڭەيتىپ، مۇشۇنى بۈگۈن مانا ئاچتۇق. مۇشۇ ياشلىرىمىزغا دەيمىز، كېپ ناماز ئوقۇسۇن. ئەۋلادتىن ئەۋلاد قالىدىغان ئۆي بۇ، ئاللانىڭ. نېمە دەيمىز ئەمدى؟ كېپ بېرىشىڭلارنى سورايمىز. ئامال بولسا كېلىپ ئىبادەت قىلىڭلار مەسچىتقا. ياشلار، ئاسنوۋنوي ياشلار كەلسۇن. ياشلارغا سالدۇق. بىزدىن كېيىن قالغانلار ھەممىسى ياشلار. بالىلىرىمىز، نەۋرىلىرىمىز، چەۋرىلىرىمىز. ئىشقىلىپ مەشەدە مۇنى بۇلىرىم ساپتۇ دېگەن گەپلەرنى قىلا بىر كۈنى بولمىسا بىر كۈنى.